جتنا دیر ٻیٹھے ہیں، اتنا دیر تاں حاضری پیش کرݨی ہے نا، انشاءاللہ۔ اے محفل وی خانیں دی ہے تے الحمدللہ اساں آپ وی خان ہیں، کیونکہ اس ویلے خان بݨ کے نہیں ٻہݨا، حضور دا غلام بݨ کے ٻہݨا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سرکار دے عاشق، حضور دے غلام، جیڑھے جیڑھے مقام توں تشریف گھن آئن، ماشاءاللہ، اپݨے اپݨے ٹائم which سوہݨی حاضری پیش کیتی ہے، بڑے پیارے انداز نال۔ قبلہ اویسی صاحب الحمدللہ نقابت فرما رہے ہیں۔ میرے بھائی فیاض حسین صاحب، خان صاحب، خالق کائنات جزائے خیر عطا فرماوے۔ آپ دے والد محترم سردار محمد ارشاد خان صاحب، خالق کائنات آپ کوں جزائے خیر عطا فرمائے۔ سٹیج دے اتے میرے سڄے کھٻے نبی دے ثنا خوان، بالخصوص عاشق رسول، بہترین تعلیم یافتہ، سرکار دا عاشق، حضور دا غلام، بہت ہی سوہݨے انداز نال نقابت کرݨ والے، ضلع لیہ دی پہچاݨ حاجی اخلاق احمد سندھڑ صاحب، اللہ سوہݨا جزائے خیر عطا فرماوے۔ قبلہ مہروی صاحب، بالکل ٹائم مختصر ہے، انتہائی خوبصورت حاضری۔ خالق کائنات وسیب ساؤنڈ سروس والیں دے رزق مال جان اچ برکتاں عطا فرماوے۔ سبحان اللہ۔ جتھوں ٹر کے آئے ہو، اللہ سوہݨا تمام کوں جزائے خیر عطا فرمائے۔ اے بندہ ناچیز فقیر عطا حسین سعیدی، علماء دا خادم ہاں۔ جتنا حضرات جلوہ گر ہو، اڄ دی کوئی عام بزم نہیں، اے حضور دی بزم ہے، نبی دی بزم ہے۔ دامن پھیلا کے ٻہو، اگر کوئی بے اولاد ہے، اللہ حضور دی آمد دے صدقے نرینہ اولاد عطا فرما چھوڑیسی۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، بڑے جذبے نال ہݨ توڑی تساں نعرے سݨائن۔ سرکار دے پروانو، اتھاں نہ ٻولیسوں تاں کیڑھی جگہ تے موقع ملسی؟ کچہری وچ بندہ ٻولے، بازاریں وچ ٻولے، کھاڑیں وچ ٻولے، تے نبی دے ذکر وچ خاموش تھی ٻہے، ڳالھ ٹھہندی نہیں، کیونکہ جبریل علیہ السلام کوں اللہ نے حکم فرمائے، ملائکہ دی ڈیوٹی لا ݙیو، جلدی نال سونے دے قلم نال چاندی دے کاغذ تے لکھو ہاں، میݙے حبیب دے غلام کیا ٻیٹھے آہدے ہن۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، میرے نبی دے پروانے کیا ٻیٹھے آہدے ہن۔ سرکار دے پروانو جݙاں نام لکھ کے واپس ویندن، ساݙا عقیدہ تے ساݙا ایمان ہے، ذی وقار علماء کرام حضور دے عاشق جلوہ گر ہن۔ اللہ یار دے صدقے کرم چا فرمیندے، رب راضی تھی ویندے۔ ہک نعرہ سݨو محبت نال، ہتھ بلند کر کے نعرہ سݨا ہے۔ ماشاءاللہ، آواز گھٹدی ویندی ہے۔ ماشاءاللہ، تھوڑی آواز ݙے سوہݨا بھرا، ٻہہ ڳیو۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ہݨ نعرہ سݨو، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ ماشاءاللہ، نعرہ، پچھے سارے بندے ہتھ چا کے، سرکار دے عاشق قیامت لے جیڑھے ہتھ وی گواہی ݙیون۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، ذکر مصطفیٰ۔ اپݨے نبی دی ذات تے درود شریف پڑھو۔ ماشاءاللہ۔ الحمد لله سبحان اللہ۔ الحمد لله رب العالمين، سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد المرسلين۔ واہ واہ۔ وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين۔ سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قد جاءكم من الله نور وكتاب مبين۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وآله وسلم: كنت نبيا وآدم بين الروح والجسد۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مل کے ٹھر ٹھر کے حضور دے غلام پڑھ گھنو: اللهم صل على سيدنا وحبيبنا وكريمنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ علیہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین۔ سبحان اللہ۔ جتھ شمع۔ نعرۂ تکبیر، نعرۂ ماشاءاللہ، تکبیر، ماشاءاللہ۔ نعرۂ رسالت، اللہ سلامت فرمائے۔ نعرۂ خلافت، حق چارے یار۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ، مل کے ٻولو چا یار۔ حضرت محترم، ساݙے اڄ دے خصوصی مہمان اور جناب سردار عبدالحئی خان دستی صاحب، سبحان اللہ، آپ تشریف گھن آئن اور دل دی اتھاہ گہرائیاں دے نال مبارکباد پیش کریندے ہیں، سبحان اللہ۔ اللہ پاک برکت عطا فرمائے۔ سارے دی خوش نصیبی ہے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، ساݙے خصوصی مہمان جناب سردار عبدالحئی خان دستی صاحب، آپ تشریف گھن آئن۔ ہک زور دا نعرہ چا مارو، نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، ہتھ بلند کر کے سرکار دے غلام سارے ٻولو چا۔ نعرۂ، اللہ راضی ہووے یار۔ نعرۂ حیدری، حیدری۔ بسم اللہ، میرے نبی دے غلامو، سرکار دے پروانو، ٹائم بھڄدا پئے۔ ساݙے نال مہمان وی بھائی محمد اعظم خان بلوچ صاحب وی آپ تشریف گھن آئن، آپ وی اسٹیج تے تشریف گھن آسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ سلامت فرماوے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ہک مرتبہ نبی سائیں دی ذات تے درود شریف پڑھو چا، ماشاءاللہ۔ میں بالکل بلا تاخیر حاضری مقصود ہے، کوئی لمبے چوڑے وعظ تے تقریراں نہیں۔ حضور دے غلامو، میرے نبی دے پروانو، سوہݨی بزم وچ آوݨ والو، اللہ سوہݨا سارے حاضرین نوں آباد تے شاد فرماوے۔ سٹیج دے اتے جتنا عاشق جلوہ گر ہو یا پنڈال دے اندر، سوہݨا جیہاں جملہ عرض کرݨا چاہنا، جند جیو، او جتھ شمع عشق دی ٻلدی ہے، واہ واہ۔ عاشق پروانے آوݨا ہے۔ واہ واہ۔ لجپال دا ذکر اذکار سݨݨ، حبدار دیوانے آوݨا ہے۔ سبحان اللہ۔ اے محفل رب دے یار دی ہے، واہ واہ۔ چوطرف غلام آوݨا ہے۔ واہ واہ۔ توقیر درود سلام پڑھو، حسنین دے نانے آوݨا ہے۔ سبحان اللہ۔ میرے عزیزو، میرے نبی دے غلامو، خانو، ملکو، سردارو، بالکل بلا تاخیر، کیونکہ ہک پاکیزہ سوہݨی محفل حضور دی آمد دی محفل ہوندی ہے، حضور دی بزم دی محفل سجائی ڳئی ہے۔ بالکل ایندے موقع دے مطابق ݙو چار جملے میں عرض کرݨا چاہنا۔ سیاݨے سنجیدہ عاشق رسول لوگ ٻیٹھے ہو، حضور دے غلامو، بزرگ فرمیندن، بزرگ فرمیندن، موسم دا پھل سوہݨا ہوندے، موسم دا پھل چنڳا ہوندے، موقع دی ڳل چنڳی ہوندی ہے۔ اللہ دی لاریب بے عیب کتاب نے اعلان فرمایا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سبحان۔ بے نیاز نے اعلان فرمایا، اللہ فرمیندے، بے شک میں اللہ دے طرفوں ہک نور آیا اور روشن کتاب، اے خلاصہ توجہ ہووے۔ میرے نبی دے پروانے غور فرمائے، عرض کرݨا چاہندا، میرے اللہ نے فرمایا، نور آیا تے روشن کتاب آئی ہے۔ اے ݙو چیزاں غور فرمائے۔ نور توں مراد ساݙے نبی دی ذات ہے تے کتاب توں مراد اللہ دا پاک قرآن ہے۔ سبحان۔ صاحب قرآن وی شان والا، رب دا قرآن وی شان والا۔ بالکل بلا تاخیر ایں پورے منظر دے اندر میرے نبی دے غلام نے عاشق رسول عبدالرحمن جامی سئیں اپݨی کتاب جناب والا شواہد نبوت دے اندر آپ نے لکھیا، علامہ شاہ عبدالحق محدث دہلوی اپݨی کتاب مدارج النبوت دے اندر لکھیا، میرے سوہݨے نبی دے غلام فرمیندن، جس ویلے حضور دی ولادت the time قریب آیا، سرکار دی آمد the time قریب آیا، آ میرے شان والے نبی دی پھپھی جان ہے، جس دا اسم گرامی حضرت بی بی صفیہ، فرمانے، اس رات میں بی بی آمنہ دے کول موجود ہامی، اپݨے سوہݨے نبی دے گھر موجود ہامی، حضرت بی بی آمنہ دے گھر دے اندر ہاسے۔ آپ فرمیندن، تھوڑی ہی دیر گزری ہے، اچانک ہک آسمان توں نور دا بادل آئے، جس نے آ کے حضرت عبداللہ دے گھر کوں جناب والا روشن کر چھوڑیے، مکان کوں روشن کر چھوڑیے۔ فرمانے، عجیب عجیب آوازاں آوݨ لڳیاں۔ میرے نبی دے غلامو، حضور دے پروانو قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دی چوتھی جلد دے اندر اے جملہ لکھیا ہے۔ آپ فرمیندن، بی بی پاک فرمیندی ہے، ساݙے کناں دے اندر عجیب آواز آندی ہے، جیویں آسمان توں جناب والا میرے نبی دے غلامو سوہݨیاں آوازاں پیاں آندیاں، سوہݨے سہرے دیاں آوازاں پیاں آندیاں۔ حضور دی آمد تے میرے آقا دی ولادت تے جنت دے حوریں وی سہرے سݨائن، اللہ دے ملائکہ وی سہرے سݨائن۔ اللہ نے فرمایا، بابے آدم توں لے کے عیسیٰ علیہ السلام توڑیں سارے نبی اپݨے مقدس مقام چھوڑ ݙیو، اپݨے مزار مبارک چھوڑ ݙیو، اڄ مکے دے شہر چ آ جاؤ، کیونکہ سارے نبی میرے نبی دے نعت خوان بݨ کے آون لو۔ اڄ او پیا آندے جیندے صدقے میں خلقت بݨائی ہے، اڄ او پیا آندے جیندے صدقے میں خلقت جوڑی ہے۔ میݙے حضور دے دیوانو، نبییں دی جماعت بھی موجود آوی، جنت دے حوراں بھی موجود ہن، اللہ دے نوری ملائکہ بھی موجود ہن۔ میݙے پیارے نبی دے غلامو، میݙے نبی دی شان آلی اماں بی بی آمنہ، اللہ کرے ایں بی بی آمنہ دی جھولی دے صدقے اگر کوئی بے اولاد ٻیٹھے، اللہ اوندی جھولی نوں رنگ چا لاوے۔ خان صاحب قبلہ عظیم الشان، حضور دے غلام جتھوں جتھوں ٹر کے آئے ہو، توجہ ہووے۔ قبلہ اویسی صاحب، میݙے سرکار دے پروانو، میرے نبی دی اماں فرمیندی ہے، میرا ویڑھا روشن تھی ڳیا، میرا مکان روشن تھی ڳیا۔ بس اتنا ہی یکا یک میرے کن پاک دے اندر آواز آئی ہے، آمنہ، اڄ دنیا تے حسین و جمیل ہستی آوݨ والی ہے، جس دا اسم گرامی آسماناں تے احمد ہے، زمین تے محمد ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، ماشاءاللہ۔ نعرۂ، ہتھ بلند کر کے سرکار دے، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ آسمان تے احمد یا علی، آسمان تے احمد، زمین تے محمد، اے او لجپال نبی ہے۔ میرے نبی دے پروانو، سرکار دے دیوانو، ٻیاں وی چند بیبیاں حضرت عبدالمطلب دیاں، میرے نبی دے شان آلے دادے دیاں رشتہ دار، بنو ہاشم خاندان دیاں بیبیاں فرمیندن، مستوراں فرمیندن، اساں موجود ہاسے، رحمت للعالمین نبی دی ولادت the time قریب آیا۔ میرے سوہݨے نبی دی اماں آمنہ فرمیندی ہن، بس اتنی ہی دیر گزری ہے، تفسیر اچ نہ جاواں۔ فرمایا، خرج منی نور۔ بی بی فرمیندی، میں توں نور ظاہر تھیا، میں توں نور ظاہر ہویا۔ او نور کیڑھی ہستی ہے جیندے بارے میرے نبی دے عاشق نے، حضور دے غلام نے ہی جگہ دے اُتے ہک سوہݨا جیہاں جملہ، میرے علی پور دا جوان ہے ظفر فریدی، اللہ وݙی حیاتی آلا ٻچڑا ݙیوے میرے ویر نوں، اللہ وݙی حیاتی آلا پتر ݙیوے۔ جوان کیا لکھیا؟ فرمایا، آئے پار کنے اروار جݙاں، تے رنگ پار اروار کوں لیندا آئے۔ ودھ عظمت ڳئی اے اس جاہ دی، جتھاں قدم رنجا فرمیندا آئے۔ میݙے نبی دے غلامو، توجہ فرمائے۔ میݙی سیݨ فرمیندی ہے، میرا مکان روشن ہو ڳیا، میرے کناں دے اندر آواز پئی آندی ہے، آمنہ، تینوں مبارک ہووے، جیندے صدقے اللہ نے کائنات جوڑی ہے۔ او حسین و جمیل نبی دنیا تے آوݨ والا۔ بس اتنی ہی دیر گزری ہے، میݙی سیݨ فرمیندی ہے، کریم نبی میرے سامݨے جلوہ گر ہا۔ بی بی پاک فرمیندی ہے، توجہ فرمائے، حدیث رسول ہے، سرکار دا ارشاد موجود ہے۔ میرے آقا کریم رحمت للعالمین نبی فرمیندن، جس ویلے اساں دنیا تے آئے ہیں، اس تھوڑے ہی دیر دے بعد اپݨی اماں کنوں اساں اکھیں توں اوڈھر تھی ڳئے ہیں۔ میری اماں پریشان ہو ڳئی ہے، حیران تھی ڳئی ہے، کی ہو ڳیا؟ میں اپݨے لال نوں چاواں ہا، او کن پاک دے اندر آواز آندی، آمنہ، مونجھی نہ تھیویں، ہی یار دے صدقے مشرق سجائی ہے، ہی یار دے صدقے مغرب سجائی ہے، ہی یار دے صدقے جنوب شمال سجایا، ہی یار دے صدقے آسمان بݨایا، کائنات دا رنگ لایا۔ اے آمنہ، پریشان نہ تھی، اساں اپݨے سوہݨے کوں دنیا دی ہر ہر چیز دیاں، جناب والا، سوہݨے دے اساں کائنات دے اندر مشرق مغرب شمال جنوب نوں اپݨے نبی دا دیدار پئے کرویندے ہیں۔ فرمایا، تھوڑی ہی دیر دے بعد اساں ݙٹھے کریم آقا موجود آنی، حضور موجود آنی، پر نور موجود آنی، واللیل دے زلفیں والے موجود آن۔ میرے نبی دی پھپھی پاک فرمیندی ہن، اساں چاوݨ دا ارادہ رکھیا، اساں کہیں کوں چاؤں ہا، ساݙے کناں وچ آواز آندی، خبردار، تساں نہیں چاوݨا، تساں نہیں اٹھاوݨا۔ فرمایا، فی الحال تھوڑی دیر ٹھہر جاؤ۔ میرے نبی دے دیوانو، ہر پیغمبر نے آ کے زیارت کیتی ہے۔ اللہ نے فرمایا، میرا آدم، اے او نبی ہے، اے شان والا محمد ہے، جیندے نام دے صدقے تیری توبہ قبول تھئی۔ سبحان اللہ۔ سبحان۔ اے او لڄپال ہے، جیندے صدقے تیری توبہ قبول تھئی ہے، جیندے صدقے تیری توبہ قبول تھئی ہے۔ اللہ نے فرمایا، اے ابراہیم خلیل، اے او شان والا محمد ہے، جیندے صدقے جناب، او چیخا جیڑھا نمرود چو چلایا ہا، چیخا جلایا ہا، جیندے صدقے چیخا گلزار بݨیا۔ میرے دوستو، طویل ٹائم نہیں، انتہائی مختصر حاضری، بالکل خلاصہ میں عرض کرݨا چاہنا۔ اللہ نے فرمایا، میرا پیارا اسماعیل آ، اے او شان والا نبی ہے، جیندے صدقے تیری گردن تے چھری نہیں چلی۔ معلوم تھیا ݙکھ ٹلدے پن تاں حضور دے صدقے پئے ٹلدن۔ رب راضی تھیندے تے نبی دے صدقے راضی ہوندے۔ الغرض میرے نبی دے پروانو، میرے نبی دی شان والی پھوپھی جان حضرت بی بی صفیہ فرمیندیاں، اساں دل دے اندر خیال کیتا، اساں سوہݨے کوں جناب مازاغ والے اکھاں دے اندر سرمہ لاویے ہا، حضور کوں سرمہ پواؤں ہا۔ ساݙے کناں دے اندر آواز آندی ہے، صفیہ، خبردار، تہاݙے سرمے دا محتاج نہیں اللہ، مازاغ دے ݙورے سجا کے بھیجی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ جند جیو، میرے نبی دے دیوانیو، اللہ نے مازاغ دے ݙورے سجا کے بھیجیے۔ فرمائے نے تیل لاوݨ دا ارادہ رکھدی آں، ساݙے کن دے اندر آواز آندی، خبردار، اے تہاݙے تیل دا محتاج نہیں۔ واللیل دیاں زلفاں سجا کے آیا، جند جیو بابا جان، یاسین دے سہرے پا کے آیا، مزمل دی کمبلی ٹھہا کے آیا۔ او میرے شانے والے نبی دی اماں فرمیندی ہے، بس اتنی ہی دیر گزری ہے، اساں سوہݨے نبی دے چہرے تے دید لئی ہے، آقا دے جناب والا اکھاں وچوں نیر ہن۔ حضور رب دی بارگاہ دے اندر امت واسطے پئے روندے ہن، حضور امت دی خاطر پئے روندے ہن، اکھاں وچوں نیر پئے وہندے ہن۔ میرے نبی دی زبان تے اللہم اغفر لامتی دی صدا ہے۔ آخری بندے توڑیں، خان ٻیٹھے ہو، ملک ٻیٹھے ہو، سردار ٻیٹھے ہو، رب ذوالجلال دی عزت دی قسم ہے، اگر ساݙیاں شکلاں تبدیل نہیں ہویاں، اے نبی دے والضحیٰ دے چہرے دا صدقہ ہے، اساں بھولوں تے باندر نہیں بݨے، اے میرے نبی دی عظمت دا صدقہ ہے۔ توجہ میرے عزیزو، حضور دے دیوانو، اڄ جیویں ناز کریں تیری مرضی ہے، جیویں انداز کریں تیری مرضی ہے، جیویں جناب ماݨ کریں تیری مرضی ہے، کر سڳدا ہے۔ حضور دا صدقہ ہی سارا، اللہ سارے نوں رنگ لاوے۔ بس اتنی ہی دیر گزری ہے، میری سیݨ فرمیندی ہے، کریم نبی، اپݨے سوہݨے لال نوں اساں چایا تے جھولی دے اندر پا ٻیٹھی ہاں۔ اتنی ہی دیر دے اندر میرے نبی دے غلامو حضرت عبدالمطلب نے دروازہ کھڑکھڑایا، پچھیا، آمنہ، آمنہ، عجیب منظر ݙیکھ آیاں۔ اے میری دھی آ، بس اے ٹائم آئے وقت ہا، جیکوں تساں بزرگ لوگ حضور دے غلام نور حضور the time آہدے ہو۔ سبحان اللہ۔ ہتھ بلند کر کے سبحان اللہ نبی دے۔ سبحان اللہ۔ جیکوں حضور دے رحمت للعالمین نبی دے صدقے نور حضور the time آہدے ہو۔ میرے دوستو، وݙا ویلھا سݙیندے ہو۔ اس ویلے حضرت عبدالمطلب میرے نبی دا دادا جان ہے۔ آپ فرمیندن، میں ݙٹھا کیا ہے؟ اللہ دا گھر میرے گھر دو جھکیا ہویا ہا، اللہ دا کعبہ جھکیا ہویا ہا، اللہ دا خانہ کعبہ جھکیا ہویا ہا، سوہݨے رب دا گھر جھکیا ہویا۔ حیران تھی کے پچھیا، اے کعبہ، کائنات دے لوگ تیں دو جھکدے ہن، تے توں آمنہ دے گھر دو کیوں جھکدا ہیں؟ توں عبداللہ دے ویڑھے دو کیوں جھکدا ہیں؟ کعبہ وی ٻول پیا اے، عبدالمطلب آ، بڑے شانے والا بزرگ آ، تینوں نہیں پتا، اس ویلے او آ ڳیا ہے جیندے صدقے میں کعبہ وی چمیندا پیا ہاں، اے او دھرتی تے آ ڳیا ہے جیندے صدقے میں کعبہ وی کعبہ پیا سݙینا۔ میرے دوستو، نبی دے غلامو، حضور دے عاشق اتھائیں ہک بڑی سوہݨی جی ڳل کیتی ہے، توجہ فرمائے میرے سرکار دے غلامو۔ او ساݙے مدنی دی شان اچی، کجھ سوچ سمجھ الوایا کر، ہووے پاک میلاد دی محفل جتھے، اس محفل دے وچ آیا کر۔ او جݙاں سوہݨے سئیں دا نام آوے، توں چم اکھیاں تے لایا کر۔ بس نادر پاک نبی دے ذکر دے وچ اپݨا ناں لکھوایا کر۔ سبحان اللہ۔ میرے دوستو، اخیر اختتام دو پیا جانا، توجہ ہووے۔ حضرت عبدالمطلب فرمیندن، کعبہ جھکیا ہویا ہا، میرے سرکار دے پروانیو، کعبہ جھکیا ہویا ہا، کعبہ بھی سلام پیا کریندے میرے سوہݨے میرے نبی دی آمد تے، جنت دیاں حوراں بھی سلام پیاں کرین۔ حسین جملے میرے پیارے نبی دے غلامو، میرے رحمت للعالمین نبی دے پروانو، میری سیݨ فرمیندی ہے، اس ویلے اساں ݙٹھا کیا ہے، میرا ویہڑا جناب جنت دے حوراں دے نال، اللہ دے ملائکہ دے نال سج ڳیا۔ بس پھر دوبارہ او منظر بݨ ڳیا، میرے ہتھاں دے وچ سوہݨا نبی نظر نہیں آیا۔ میں غمگین تھی ڳیاں، کیونکہ ماں دا کلیجہ ہا، ماں دا دل ہا، میں پریشان ہویاں، اے کیا تھی ڳیا؟ آ میرے کناں دے اندر آوازاں دی آوݨ ہا۔ اس ویلے تمام جنت دے حوراں محمد نوں لوریاں ݙیوݨ آیاں ہویاں۔ اس ویلے جنت دے حوراں نبی دے سہرے سݨاوݨ آیاں ہویاں۔ عاشق رسول جئیں اے ڳل کیتی ہے، غور کرائے۔ حضور دے پروانو، میرے نبی دے دیوانو، عاشق ٻولیا، فرمایا، دل سوہݨے دے نظارے کولوں رڄدا ای نئیں۔ بابا جان، اے بزرگ ٻیٹھے ہن، فرمیندے نے، سعیدی صاحب، تہاݙے مظفر گڑھ دے اندر اتنا ذوق ہے، پر ساݙے فیصل آباد دے زیادہ ذوق ہے۔ میرے بزرگ پئے فرما رہے ہن، اللہ وسدا رکھے۔ بابا جان، اے ویکھو، میرے نبی دے غلام کیویں پئے سݨدے نے، توجہ فرماؤ۔ دل سوہݨے دے، ماشاءاللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ دل سوہݨے دے، دل سوہݨے دے نظارے کولوں رڄدا ای نئیں۔ دل سوہݨے دے، دل سوہݨے دے نظارے کولوں رڄدا ای نئیں۔ سوہݨا ایہو جیہاں جڳ وچ لبھدا ای نئیں۔ سوہݨا ایہو جیہاں او جڳ وچ لبھدا ای نئیں۔ حسین جملے میرے نبی دے غلامو، کریم آقا رحمت للعالمین نبی، میرے پیارے آقا دی ولادت بسعادت ہو ڳئی ہے۔ امت دی خاطر حضور سجدے ݙیندے ہن، امت دی خاطر روندے ہن۔ آئی امتیا، اڄ تینوں ذری شرم تے حیا نہیں آیا؟ میرا نبی آوے تاں تینوں یاد کرے، فجر دی اذان ملی ہے تاں تیری بسترے وچ گزر ویندی ہے۔ توجہ، فجر دی اذان ملے، تیری بسترے وچ وقت گزر ویندی ہے۔ ظہر دی اذان ملے، کاروبار دے اندر گزر ویندی ہے۔ عصر دی اذان ملے، تھکاوٹ لہیندیاں گزردی ہے۔ مغرب دی اذان ملے، پھر بھی تینوں کپڑے تبدیل کریندیاں گزردی ہے۔ عشاء دی اذان ملے، روٹی کھاندیاں گزردی ہے۔ توں کدی نماز دے نیڑے وی نہیں وی ڳیا۔ اللہ دی عزت دی قسم ہے، میرے نبی فرمیندن، جیڑھا بے نمازی ہے، میں محمد دا دل آہدے میں اوندے گھر نوں بھا لا ݙیواں۔ جیڑھا بے نمازی ہے، میرے نبی دے غلامو توجہ فرمائے، حسین جملے۔ او ہک ٻڈھڑی ہے جیندا تیل زمین تے وٹیج پیا ہا۔ امیر المومنین حضرت عمر ابن خطاب دا دور ہے۔ آپ نے جس ویلے ٻڈھڑی اماں نوں روندا ویکھیا، جلدی دے نال پاک عمر قریب ویندے۔ آپ فرمایا، بی بی روندی کیوں ٻیٹھی ہے؟ عرض کریندی ہے، یا عمر، اے زمین میرا تیل پی ڳئی ہے، شیشی ڈھٹھی ہے تے ترٹ ڳئی ہے، اے زمین کوں آکھو میرا تیل واپس کر ݙیوے۔ حضرت عمر نے فرمایا، ہور بوتل لے آ۔ اماں بی بی فرمیندی ہے، جس ویلے میں شیشی لے آئی ہاں، بوتل گھن آئی ہاں، زمین تے رکھی آئے۔ حضرت عمر نے ہک پرچی لکھی ہے، لپیٹ کے ولیٹ کے ݙتی ہے، فرمایا، جا کے ہوں جگہ تے رکھ ݙے۔ بی بی فرمیندی ہے، میری بوتل تیل دے نال پھر بھریج ڳئی ہے۔ میں حیران تھئی ہاں، پرچی کھولاں، اوندے اتے لکھیا ہویا ہے، زمین، ایں بی بی the تیل واپس کر ݙے، ورنہ میں تیرے اتے بے نمازی دی قبر بݨا چھوڑنی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ او میلاد کرݨ والو، ہر سال اتنا خرچے کرݨ والو، لکھیں روپے دے خرچے۔ بھائی فیاض خان صاحب، اس دے والد محترم، رشتہ دار رل مل کے میرے سوہݨے نبی دے غلام سردار وزیر الحمدللہ عبدالحئی خان دستی صاحب جلوہ گر ہن۔ اللہ سارے نوں رنگ لاوے۔ میرے دوستو، نبی دے دیوانیو، رب ذوالجلال دی قسم نال پیا آہداں، جس ویلے مومن توں نماز نہیں پڑھدا، میرے نبی دا دل ݙکھدا ہے۔ جس ویلے توں نماز توں دور رہندا ہے، میرے کریم نبی غمگین تھی ویندن۔ آ توجہ فرما، میں ݙسݨا چاہنداں، میرے دوستو، کربلا دا میدان ہے، سب کجھ قربان کر کے سید نے نہ نماز چھوڑی ہے، نہ اللہ دا قرآن چھوڑی۔ نہ نماز چھوڑی ہے، نہ اللہ دا قرآن چھوڑی ہے۔ علی اکبر جھیں جوان پتر دی لاش لے آیا ہے، سید قرآن پڑھدا آیا ہے۔ غازی جھیں ویر دی لاش لے آیا ہے، میرا حسین قرآن پڑھدا آیا ہے۔ 6 مہینے دے صغیر دی لاش چا آیا ہے، میرا حسین قرآن پڑھدا آیا ہے۔ جس ویلے نماز the time ہویا، میرے پیر امام عالی مقام نے سجدے دا ارادہ فرمایا۔ او کلوم نانے دی امت نال سید مخاطب ہویا، فرمایا، او دنیا دے سردارو، اڄ ݙیکھ گھنو میں حسین اپݨے ٻچڑے ݙے کے رب دی نماز پیا ادا کریندا ہا۔ میرے سڄݨو، میرے نبی دے دیوانو، غیرت مند مسلمان ٻیٹھے ہو، او توجہ فرمائے، اگر ڈاکٹر آکھے تیں ڈسپرین دی گولی کھادی، تیرے دل تے حملہ کر ویسی۔ اگر جناب والا ڈاکٹر آکھے اے فلانی چیز نہیں کھاݨی، تونے بیماری مک ڳئی ہے، زندگی گزر ڳئی ہے، او آہدے مینوں وݙا گوشت روکیا ہویا ہے، کوئی آہدے ٹھنڈا پاݨی روکیا ہویا ہے۔ او منے، نکمے جیہے ڈاکٹر دی من گھندے، نہیں منیندا تاں اللہ دے قرآن دی نہیں منیندا، رب دے حبیب دی۔ ݙسائے چا حضور قبلہ، اللہ دے حبیب دی، رب دے قرآن دی نہیں منیندا۔ آ عمل کر، عمل سے زندگی بنتی ہے، یہ جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ ایں کائنات وچ کوئی صدر ہووے، کوئی وزیر ہووے، مولوی ہووے، مبلغ ہووے، آ میرے دوستو، میرا ایہو اعلان یاد رکھائے، زندگی دا کوئی پتہ نہیں۔ جے نماز پڑھیے تاں اللہ اوندے تے راضی۔ آخری بند پڑھنا چاہنا اپݨے پیر دی شان دا۔ میرے سرکار دے پروانے ہو، عاشق آہدے اے کون جوان ہے تیراں وچ تے ٻیٹھا پڑھدا اے پاک نماز، جیندے ڳل تے خنجر ظالم دا، او منہ تسبیح دی آواز۔ نہیں ݙردا اصلوں موت کولوں، تے ہیں ڳالھ دے وچ کوئی راز۔ ساݙی عقل خلیل نہیں پڄدی اتھ، جتھ عاشق دی پرواز۔ اللہ بے نیاز، میں بندہ ناچیز دی، تساں نیک لوکاں دی حاضری قبول فرماوے۔ میرے دوستو، میرے نبی دے غلامو، میرے پیارے آقا کریم نے فرمایا، محشر والے ݙیہاڑے میری امت دی پہچاݨ ہوسی، انہیں دے جناب بازو چمکدے پئے ہوسن، انہیں دے چہرے چمکدے پئے ہوسن، پہچاݨ ہوسی کہ نبی دی امت ہے۔ جیڑھا نمازی مومن عشاء دی نماز جا اتھاں پڑھیے یا پڑھ کے آئے ہو، اللہ سارے کوں آباد تے شاد فرماوے۔ ہک مرتبہ درود پڑھو ہاں نبی دی ذات تے۔ ماشاءاللہ میرے عزیز ہو، ماشاءاللہ۔ ہک مرتبہ اپݨے نبی دی ذات تے درود شریف پڑھو چا۔ میرے سائیں دا حکم ہے، فرمائے نے سعیدی صاحب، آخر دے اندر ایویں ݙو دے ݙو مصرعے ساکوں سوہݨے نبی دا سہرا سݨاویں، بتول دا لال وی اعلیٰ، کیونکہ کائنات مک سڳدی ہے، شاناں کملی والے دیاں نہیں مک سڳدیاں۔ میرے دوستو، میرے نبی دے غلامو، ہر سال ایں محفل دا میرا بھائی جناب والا بہترین نقابت ہی کردے ہن، اپݨی جیب وچ حضور دے غلاماں دی خدمت ہی کریندے ہن۔ تساں عظمت والے لوگ جلوہ گر ہو۔ آخری بندے توڑیں میری گزارش ہے، میرے سرکار دے عاشق جلوہ گر ہو، حافظ قرآن جناب علماء دا، نعت خوانیں دا، عوام دا خادم، میرے بھائی محمد رمضان اویسی صاحب، تساں آپ دی حالت ڄاݨدے ہو، تہاݙے سامݨے موجود ہن۔ میرا دل آہدا ہے حضور دی شان دا میں ہک سہرے دے ݙو مصرعے سݨاواں، تساں جیڑھی کجھ قدر کرݨی ہے، اے ایں نبی دے ثنا خوان دی کرݨی ہے چا۔ اللہ کریم تہاݙے رزق روزی برکتاں عطا فرماوے۔ ہتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں سٹیج دے اتے حضور دے غلام جتنا شخصیات ٻیٹھن میرے بھائی، انہاں کوں وی میں گزارش کریساں، اے عاشق رسول دی تساں قدر کریسو، انشاءاللہ اللہ تہاݙے رزق مال جان برکتاں عطا فرمیسی۔ اور میرے دوستو، جݙاں نواب دے پتر دی شادی ہووے، سونے دی انگوٹھی، لینڈ کلوزر دی چابی، لکھیں روپے دے جناب انعام تے جناب شادیاں تے جناب اتنا خرچہ ہوندے، جݙاں حضور دے نام دی بات آوے، پھر جیب دے اتے جناب نانگ نہ ٻاہوے، بلکہ جیب وچ سخاوت پوے نبی دے امتیں کوں۔ سبحان اللہ۔ عاشق رسول، میں عرض پیا کرینداں، میرے نبی دے غلامو، رب سئیں دا اے سوہݨا یار مدینے والا ہے۔ اللہ سارے نوں رنگ لاوے، جلدی جلدی قدر کرائے۔ اویسی فقیر ہے، علماء دا خادم ہے، تہاݙا پراݨا خادم ہے، نعت خواں، ہر سال ایندی نوکری ہوندی ہے۔ میرے سٹیج دے اتے جتنا حضور دے غلام سرکار دے سٹیج تے ٻیٹھن، اللہ سارے نوں رنگ لاوے، جلدی جلدی قدر کرو۔ میں پڑھدا پیا، رب دا سوہݨا یار مدینے والا ہے، رب دا سوہݨا یار، مہݨا سمجھ کے نہیں، عاشق سمجھ کے قدر کرائے۔ رب دا سوہݨا یار مدینے والا ہے، امت دا غمخوار مدینے والا ہے، امت دا غمخوار مدینے والا ہے۔ سورج موہݨے چن نوں تروڑے، اے شاناں ہن۔ ہن سرکار دیاں۔ جند جیو، اللہ ٻہوں ݙیوے۔ سورج موڑے چن نوں تروڑے، اے شاناں ہن سرکار دیاں، اے شاناں ہن سرکار دیاں۔ پتھر پئے ہن کلمہ پڑھدے، مدنی سئیں سرکار دیاں، مدنی سئیں سرکار دیاں۔ نبیاں دا سردار مدینے والا ہے، نبیاں دا سردار مدینے والا ہے، نبیاں دا سردار مدینے والا ہے۔ امت دا غمخوار مدینے۔ عاشق رسول دی جئیں خدمت کیتی، اللہ سارے نوں رنگ لاوے۔ نبیاں دا سردار مدینے والا ہے، امت دا غمخوار مدینے۔ بھائی فیاض صاحب، اللہ سارے نوں مہمان مدینہ بݨاوے، اللہ سارے نوں رنگ لاوے۔ امت دا غمخوار مدینے والا ہے، رب سئیں دا سوہݨا یار مدینے۔ میرا اللہ، میرا خالق، بندہ ناچیز دی، فقیر عطا حسین سعیدی علماء دے خادم دی، حضور دے غلامیں دی، اللہ سوہݨا حاضری قبول فرماوے۔ میری پھر بھی ایہا عرض ہے، سٹیج دے اتے، پنڈال دے اندر اس ویلے سینکڑیں تعداد وچ مومن مسلمان ٻیٹھے ہو، کلمہ مصطفیٰ پڑھݨ والو، نماز پڑھی کر، قرآن دی تلاوت کیتی کر، جیڑھے حال وچ ہوویں اللہ کھڑا ڄاݨدا ہے۔ میݙے سڄݨو، جیندے گھر وچ نماز ہے، اوندے ویڑھے آباد ہن، جیڑھے گھر وچ قرآن ہے، اوندا ویڑھا آباد ہے۔ زندگی ہوسی، ملاقاتاں ہوسن۔ یقیناً میں انج سمجھساں، میری 5 گھنٹے دی حاضری ہو ڳئی ہے، کیونکہ پڑھݨ والے کافی حضور دے غلام ہن۔ تھوڑے تھوڑے ٹائم which اساں اپݨے ساتھیاں دا احساس، تساں حضور دے غلامیں دی ماشاءاللہ سوہݨی بزم وچ آئے ہو۔ میرے بھائی فیاض خان صاحب، ایندے والد محترم ارشاد حسین خان صاحب، باقی جتنا دشتی برادری، حضور دے غلام خان ملک جتھوں ٹر آئے ہو، میرا اللہ تمام کوں جزائے خیر عطا فرمائے۔ زندگی باقی، ملاقاتاں باقی۔ وما علی الا البلاغ المبین۔ مل کے سوہݨے نبی دی ذات درود۔